جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اڄ اساں خصوصی پروگرام گھن کے حاضر تھئے ہیں اپݨی پاک فوج واسطے، پاک فوج دے انہاں شہید نوجواناں واسطے کہ جنہاں دی وجہ کر کے ساݙا ملک ہے اور ملک دے وچ جتنے وی سیکورٹی دے ادارے ہن، سب توں پہلے تے میں تمام کوں سلام پیش کرینا۔ پاک فوج کوں سلام اور پاک فوج دے تمام انہاں اداریاں کوں سلام جیڑھے ملک پاکستان دی حفاظت کریندن اور خاص طور تے دن پر رات بارڈراں دے اُتے اپݨی زندگی بسر کریندن۔ تاں ناظرین، اڄ اساں موجود ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ شوبز دے لوگاں نال گفتگو کریسوں، آرٹسٹاں دے نال گفتگو کریسوں، ڈائریکٹراں دے نال گفتگو کریسوں اور ایں ٹائم میں موجود ہاں۔ جی ناظرین، میرے نال موجود ہیں جناب سینئر آرٹسٹ شیر محمد اعوان صاحب۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ ملک پاکستان دی پاک آرمی جیڑھی کہ 24 آور دن پر رات بارڈراں دے اُتے ڈیوٹی ݙیندن اور جنہاں دی وجہ کر کے ساݙے ملک دے اندر امن ہے، سکون ہے اور اساں سکون دی نندر سمدے ہیں۔ تاں آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ کیا آکھݨا ہے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نام شیر محمد اعوان ہے، میرا تعلق ملتان سے ہے۔ میں اپنی پاک فوج کو سیلوٹ کرتا ہوں کہ اپنی پاک فوج وہ فوج ہے جو ہمارے لیے جاگتی ہے اور ہم سوتے ہیں۔ میری دعا ہے کہ تا قیامت تک ہماری فوج سلامت رہے۔ میرا سیلوٹ۔